الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ پروگرام جھوک دے رنگ گھن کے حاضر خدمت ہاں اور ایں ٹائم میں موجود ہاں جناب ملتان دی اوں جگہ دے اُتے کہ جتھاں ملتان شہر دے وچ کوئی وی شخص آوے اور ایں روضے تے نہ آوے اور یقیناً اوندی ملتان دی حاضری نامکمل ہوندی ہے۔ ایں ٹائم میں جناب شاہ شمس سبز بر دے روضے تے موجود ہاں اور اتھوں اڄ ڄاݨدے ہیں لوگاں دے کولوں، جیڑھے زائرین اتھاں آندن انہاں کول پچھسوں کہ کیا تہاکوں اتھاں آ کے کوئی مسائل تے نہیں پیدا تھیندے، اور اتھاں اساں کجھ دکانداراں نال وی تہاݙی ڳالھ کریسوں، زائرین نال وی تہاݙی ڳالھ کریسوں۔ اے ݙسیسو کہ تساں ملتان توں ہو یا ٻاہر توں آئے ہو؟ ملتان توں ہی۔ اچھا، پاکستان دے وچ او کیڑھے ݙو ایسے شہر ہن جتھاں مزاراں زیادہ ہن؟ ملتان تے لاہور۔ ملتان اور لاہور۔ جی بھائی جان، اے ݙسیسو کہ سب توں پہلا سوال ہے کہ پاکستان دے وچ ݙو کیڑھے ایسے شہر ہن جتھاں مزاراں زیادہ ہن؟ ملتان۔ ملتان۔ ݙوجھا؟ ݙوجھے دا نہیں پتہ۔ اچھا، اوں توں بعد تساں ماشاءاللہ اتھاں شاہ شمس تبریز دی دربار دے اُتے دکان بݨا کے ٻیٹھے ہو۔ تساں کیا سمجھدے وے کہ ٻاہروں آوݨ والے جیڑھے زائرین ہن، انہاں کوں کہیں قسم دی اتھاں کوئی مشکلات تاں نہیں تھیندی؟ ٻہوں مشکلات ہن۔ کیا مشکلات ہن؟ عرس دے حوالے نال اتھاں کوئی پراپر انتظام کوئی نہیں۔ دربار شریف دے اُتے زائرین گرمی دے وچ ٻیٹھے ہوندے، نہ کوئی سایہ، نہ کوئی ایسا مسئلہ مسائل۔ ٻہوں لوگ پریشان تھی ڳئے ہن۔ اپݨی مدد آپ دے تحت لوگ اتھاں سارے انتظامات کریندن۔ بقایا کمی پیشی والا جیڑھا ہوندے حالات، او مخدوم صاحبان پورا کریندن۔ اچھا، مطلب اے کہ حکومت دے طرفوں کسے قسم دی کوئی زائرین کوں عرس دے دوران کوئی سہولت نہیں ݙتی؟ حکومت دی طرفوں کوئی ایسی سہولت نہیں ݙتی ویندی جیڑھی کہ زائرین کوں مطلب ہے کہ سہولیات مہیا کیتے ونڄن، کوئی ایسا مسئلہ کوئی نہیں ہوندا۔ ہک بڑا سخت جیہا سوال ہے جیڑھا میں تہاکوں ضروری سمجھدا پیاں کہ تساں کیا سمجھدے جیڑھے اتھاں دکاندار ٻیٹھن، آوݨ والے زائرین دے نال ناجائز منافع خوری والا کم تاں نہیں کریندے؟ نہیں، نہیں، کوئی ایسا ناجائز منافع خوری والا کم کوئی نہیں، باقی رزق من جانب اللہ ہوندے، جو انہاں دے نصیب دا ہوندے۔ کوئی اڄ تک ایسی کوئی شکایت آئی ہووے کہ کہیں دکاندار نے آوݨ والے زائرین نال کوئی زیادتی کیتی ہووے؟ نہیں، نہیں، کوئی ایسی ڳالھ کوئی نہیں، کوئی زیادتی کوئی نہیں۔ ہݨ تساں عرس دے انتظامات دے حوالے دے نال حکومت کوں کیا پیغام ݙیسو کہ ماشاءاللہ شاہ شمس سبزواری ایک بہت بڑا روضہ ہے، کیونکہ ملتان شریف دے وچ کوئی وی آندا ہے، او اتھاں ضرور آندا ہے، لیکن اگر زائرین واسطے سہولتاں نہیں تاں کیوں نہیں؟ سر، اے تاں ایہو پیغام ݙیسوں کہ آوݨ والے وقت دے وچ عرس مبارک دے اُتے حکومت کوں چاہیدا اتھاں توجہ ݙیون، خصوصی اتھاں انتظامات کرائے ونڄن، سایہ دار مطلب ہے کوئی نظام بݨایا ونڄے، آوݨ والے لوگاں کوں سہولت ݙتی ونڄے، اور ہر طرح نال میں سمجھدا کہ اتھاں سارے انتظامات ہوݨے چاہیدے ہن، کیونکہ ٻہوں وݙا مزار ہے، پورے پاکستان دا سب توں وݙا مزار ہے پیا، ٻہوں وݙی سیٹ ہے۔ عام روٹین دے وچ ڈیلی اتھاں کتنے ک لوگ آندے ہوسن کوئی؟ اتھاں ہر ٹائم رش ہوندے، 24 گھنٹے لوگ آندے پن، ویندے پن، آندے پن، ویندے پن، کوئی انہاں دا کوئی کوئی کیلکولیشن ہے کہ ڈیلی کتنے ک لوگ آندے؟ ٻہوں لوگ آندن، کوئی کیلکولیشن کوئی نہیں۔ عرس دے دوران کتنے ک لکھ لوگ یا کتنے ک ہزار بندہ ہوندے؟ عرس دے اُتے کافی دنیا ہوندی ہے، جگہ نہیں ہوندی پیر رکھݨ دی۔ اچھا، جھوک ٹی وی وسیب دی آواز، تساں کیا سمجھدے وے کہ سرائیکی وسیب دا جیڑھا چینل ہے، ایندے تے تساں کتنے پرسنٹ مطمئن وے کہ کیا اے اپݨے وسیب واسطے صحیح کم کریندا پیا؟ اساں 100% مطمئن ہیں۔ آخر دے وچ حکومت بالا کوں کوئی پیغام دربار دے حوالے نال، دربار دے معاملات دے حوالے نال، کوئی مشکلات دے حوالے نال کوئی ݙیوݨا چاہو؟ مشکلات دے حوالے نال اتھاں 28 صفر دے پروگرام دے حوالے نال قدیمی اڳ دا ماتم ہوندے تلویں پلاٹ دے وچ، بابا تلوار شاہ آلی ڳلی دے وچ۔ اوں توں علاوہ مخدوم صاحبان اتھاں کیمپنگ کرویندن عرس دے موقع تے، شعبان دے موقع تے، تے سخی سرور دے عرس دے موقع تے اتھاں ٻہوں رش ہوندے، جیڑھا کہ اے رش ڈیوائیڈ کیتا ویندے۔ او ایں ٹائم جیڑھا ہے نا، اوقاف نے اوندے تے ناجائز جیڑھا ہے نا، سیلنگ کیتی ہوئی ہے، جبکہ او ہک عزاداری واسطے او جگہ منتخب کیتی ہے مخدوم سید زاہد حسین شمسی صاحب نے۔ تے ساݙی ایہو ریکویسٹ ہے کہ جناب حکومت اعلیٰ کوں، افسران کوں کہ اے مہربانی فرمائی ونڄے کہ اے جیڑھی جگہ ہے، اینکوں صرف اور صرف بڑا معاملات ہے۔ نہیں، نہیں، وہ تو روڈ پہ ہوتا ہے۔ اوں توں علاوہ جیڑھا ہے 28 صفر دے اُتے جیڑھا رش ڈیوائیڈ کیتا ویندے، اتھاں قدیمی اڳ دا ماتم کیتا ویندے۔ اوں جگہ کوں خصوصاً کربلا دے احاطے دے نال منسلک کیتا ویندے، اونکوں جس حالت وچ ہے، اونکوں اوں حالت وچ راہوݨ ݙتا ونڄے، انہاں دی مہربانی ہے۔ بالکل تساں ٹھیک فرمیندے پئے وے۔ اے ݙسو کہ جیڑھے لوگ مطلب شہر توں یا شہر توں ٻاہروں آندن، کیا انہاں واسطے اتھاں کوئی سٹینڈ دا وی انتظام ہے کہ جتھاں او اپݨی گݙی پارکنگ کر کے کھڑی کر لیون؟ اتھاں سٹینڈ دی جگہ کوئی نہیں، جیڑھا مطلب لوگ آندن سڑک دے اتے اپݨے بندے کھڑا ویندن، اوں توں علاوہ۔ میں اکثر اتھاں ݙٹھا ہے کہ اتھاں جیڑھا نا سٹینڈ بݨا پیا ہوندا، کیا او بدمعاشی ہے؟ او بدمعاشی کوئی نہ ہئی، او صرف ماتمیاں واسطے جیڑھا ہے نا چند لوگاں دیاں گݙیاں کھڑوندیاں ہن، جیڑھا کہ مطلب ہے۔ اوندے واسطے کوئی ٹوکن وغیرہ پرووائیڈ کیتا ویندا ہے، کوئی مطلب ایسا نظام؟ اوکوں ہلکی پرچی مطلب لکھ کے ݙتی ویندی ہے بھئی او آ کے اپݨی گݙی پچھاݨ وچ تکلیف نہ تھیوے، باقی انہاں کول کوئی، ماتمیاں کول کوئی اجرت کوئی نہ کیتی ویندی ہے۔ او جی۔ جیڑھے لوگ مطلب اتھاں ٻاہندے ہن، کوئی معذور ہئی، کوئی بزرگ ہئی، او اپݨا کوئی ݙے ونڄے 10، 20 روپے تاں او گھن ایندے نا، نہیں تاں ادروائز کوئی تاں ݙیندا ہی نہیں۔ ہر لڑائی ہوندی، میں ونڄ کے انہاں کوں چھڑوینا ہمی فسادات دے وچ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ایں ٹائم میں موجود ہاں جناب شاہ شمس سبزواری دے روضے دے اتے، اور اتھوں ڄاݨدے ہیں دکانداراں کولوں، آوݨ والے زائرین دے کولوں کہ انہاں کوں اتھاں کوئی مسائل یا مشکلات کیا ہن، تہاݙی ڳالھ بات کرویسوں اتھاں لوگاں دے نال۔ ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین تہاݙے نال موجود ہاں۔ اور اساں ڄاݨدے پئے ہیں اتھوں دے شہریاں کولوں کہ پاکستان دے وچ او ݙو شہر کیڑھے ایسے ہن جتھاں مزارات زیادہ ہن۔ ہاں جی بابا جی، ݙسیسو کیڑھا کیڑھا شہر ہے جتھاں مزارات زیادہ ہن؟ اے ملتان شریف ہے کہ جناب، تے ݙوجھا حیدرآباد جناب۔ اچھا، ݙوجھا حیدرآباد۔ انہاں دا آکھݨا اے ہے کہ ہک ملتان شریف ہے، ݙوجھا حیدرآباد ہے۔ جی ناظرین، پروگرام دے آخر دے وچ میں تہاکوں ݙسیساں کہ کینے ٹھیک آکھے اور کینے غلط آکھے۔ ناظرین، ساݙے نال ݙو بچے موجود ہن، انہاں کول پچھدے ہیں کہ پاکستان دے او کیڑھے ݙو شہر ہن جتھاں مزارات زیادہ ہن؟ ملتان اور کراچی۔ ملتان پہلا تے۔ ݙوجھا؟ ݙوجھا میرا خیال کراچی۔ ݙوجھا کراچی۔ جی، انہاں دا آکھݨا اے ہے کہ ہک ملتان ہے، ݙوجھا کراچی ہے، حالانکہ او ݙوہیں شہر سرائیکی وسیب وچ موجود ہن۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور پروگرام وسیب دے رنگ گھن کے حاضر خدمت ہاں۔ میں تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ اور اڄ دا ساݙا ہک بڑا اہم سوال ہے کہ پاکستان دے وچ ݙو کیڑھے ایسے شہر ہن جتھاں مزارات زیادہ ہن؟ ڄاݨدے ہیں سب توں پہلے انہاں بزرگاں کولوں کہ کیا آہدن۔ ہک تاں جی ملتان شریف ہے۔ جی ہاں۔ دوسرا اوچ شریف ہے جناب۔ جی بابا جی، تساں کیا آکھسو؟ اوچ شریف زیادہ نے پئے، ملتان زیادہ نے پئے۔ تساں کیا فرمیسو سائیں؟ ملتان، اوچ شریف، کوٹ مٹھن۔ ہاں۔ ملتان اور کوٹ مٹھن اور اوچ شریف، تساں ترے شہراں دا ناں ݙسیا۔ جی ناظرین، میں تہاکوں ݙسیساں پروگرام دے آخر دے وچ کہ پاکستان دے وچ کیڑھے او ݙو شہر ہن جتھاں مزارات ٻہوں زیادہ ہن۔ جی ناظرین، اڄ دا سوال بڑا دلچسپ جیہا سوال ہے کہ پاکستان دے او ݙو شہر کیڑھے ہن جتھاں مزارات زیادہ ہن؟ ساݙے نال ہک بزرگ موجود ہن، انہاں کول ڄاݨدے ہیں کہ کیا آہدن۔ ساݙے تاں جانا سائیں ملتان ہے سب توں زیادہ جانا مزارات ہن جانا، ایندے بعد اوچ شریف ہے جانا۔ اے ݙو شہر ہن جانا زیادہ مزارات۔ پکی ڳالھ ہے؟ پکی۔ کوئی تریجھا شہر نہ ہووے؟ ٻیا شہر نے ساݙے تاں ݙٹھا کائے نہیں اساں جانا، جیڑھا ڄاݨدے او ݙسے۔ جی بھائی جان، تساں کیا آکھسو کہ پاکستان دے وچ او کیڑھے ݙو شہر ہن جتھاں مزارات زیادہ ہن؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے میں شکر گزار ہاں پیا جھوک ٹی وی والیاں دا، جنہاں نے سانوں اپݨا بھائی ہک پیغام پہنچاوݨ دا موقع ݙتا ہے۔ انہاں دا بہت میں شکر گزار ہاں پیا۔ تے میرے خیال وچ ملتان تے لاہور۔ ملتان تے لاہور۔ لاہور۔ جی ناظرین، انہاں دا آکھݨا ہے کہ ملتان تے لاہور، اور انہاں بزرگاں دا آکھݨا ہے کہ ملتان تے اوچ شریف۔ ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اڄ میں تہاݙے واسطے پروگرام گھن کے حاضر تھیاں وسیب دے رنگ، اور اساں ڄاݨدے ساݙے نال ہک نوجوان، پڑھے لکھے نوجوان کھڑے ہن، انہاں کوں سوال کرینے ہیں کہ پاکستان دے وچ کیڑھے ݙو شہر ایسے ہن جتھاں مزارات ٻہوں زیادہ ہن؟ ہک تاں ملتان ہے پیا ساݙا، ݙوجھا اسلام آباد ہے۔ ݙوجھا اسلام آباد ہے، اسلام آباد وچ مزارات زیادہ ہن۔ جی ہاں۔ تساں کتھوں آئے وے سرکار؟ اساں اتھاؤں دے ہیں، ملتان دے ہیں، حافظ جمال دے۔ حافظ جمال دے۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ جیڑھے زائرین اتھاں ساݙے کول شمس سرکار دے روضے تے آندے ہن، انہاں کوں کسے قسم دے کوئی مسائل تاں نہیں ہوندے؟ اتھاں کچھ دے مسائل ہی کہیں نہیں ہوندے۔ بالکل ہر کوئی جیڑھا بھی مرضی آوے، اپݨا انجوائے کریندے، انجوائے کر کے اپݨا چلا ویندے گھر۔ مطلب جیڑھے دکاندار بیٹھے ہن، او ناجائز منافع خوری یا کسے قسم دی کوئی انہاں کوں کوئی مشکلات، پریشانی؟ نہ، نہ، کوئی قسم دی نہیں۔ انہاں دا ماشاءاللہ، انہاں دا اخلاق پیار بڑا اچھا ہے پیا۔ گاہک نال بڑے اچھے طریقے نال ڈیل کریندے۔ یعنی کہ کوئی اڄ تک شکایت تک نہیں سݨی اساں۔ میں اڄ تقریباً تک، میرے کوں اللہ بھلا کرے، 5، 6 سال تھی ڳئے آندے ہوئے، اڄ تک میں کوئی شکایت نہیں سݨی۔ بہت شکریہ جی۔ ناظرین، انہاں دا آکھݨا اے کجھ ہے کہ ملتان اور ݙوجھا اسلام آباد جتھاں مزارات زیادہ ہن۔ جی ناظرین، ساݙے نال لوگ موجود ہن، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ پاکستان دے او کیڑھے ݙو شہر ہن جتھاں مزارات ٻہوں زیادہ ہن۔ ملتان تے ٻیا بھٹے۔ جی بھائی جان، تساں ݙسیسو۔ سر، ملتان اور لاہور زیادہ قدیمی شہر بھی ہے اور جو ہے نا، یہاں پہ مزارات بھی بہت زیادہ ہیں۔ ساݙا سوال قدیمی شہر نہیں، ساݙا سوال ہے کہ پاکستان دے ݙو شہر کیڑھے ہن جتھاں مزارات ٻہوں زیادہ ہن؟ سر، ملتان، تقریباً پہلے نمبر ملتان ہی ہے، جہاں تک میرا اندازہ ہے۔ ݙوجھا؟ لاہور۔ جی بھائی جان، تساں کیا ݙسیسو ایں موقع تے؟ جی، میرے اندازے میں جہاں تک میں نے دیکھا ہے اپنے پاکستان کے تمام شہروں میں، لیکن ملتان میں سب سے زیادہ اور اچ شریف میں، ان دونوں شہروں میں مجھے زیادہ یعنی کہ پتہ چلا ہے کہ یہاں مزارات زیادہ ہیں۔ پکی ڳالھ ہے کہ اچ شریف اور ملتان؟ ہاں جی، ہاں جی، اچ شریف اور پاکستان دے وچ او کیڑھے ݙو ایسے شہر ہن جتھاں مزارات ٻہوں زیادہ ہن؟ سر، ایک تو ہے اپنا ملتان۔ دوسرا؟ اور دوسرا ہے سیہون شریف۔ دوسرا ہے سیہون شریف۔ جی ناظرین، انہاں دا آکھݨا ہے کہ ہک ملتان شریف ہے، ݙوجھا سیہون شریف ہے۔ ڄاݨدے ہیں کہ درست جواب کون ݙیندا ہے۔ جی ناظرین، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ میں ایں ٹائم موجود ہاں شاہ شمس تبریز دے، شاہ شمس سبز باری دے روضے تے، اور اڄ دا ساݙا بڑا خوبصورت سوال ہے کہ پاکستان دے وچ او ݙو شہر کیڑھے ایسے ہن جتھاں مزارات زیادہ ہن۔ ساݙے نال ہک بزرگ موجود ہن، انہاں کولوں سب توں پہلے تے ڄاݨدے ہیں کہ بابا جی، تساں کتھوں آئے ہو؟ شریف پورے سے۔ اچھا، شریف پورے توں۔ بیسیکلی اتھاؤں دے ہو، ملتان دے ہو؟ جی، جی، ملتان۔ پاکستان دے وچ ݙو شہر کیڑھے ایسے شہر ہن جتھاں مزارات زیادہ ہن؟ ہک ملتان شریف، ہک اوچ شریف۔ ہک ملتان شریف، ہک اوچ شریف۔ تے تساں اتھاں مزار تے رہندے ہو یا مطلب ہے کہ حاضری ݙیوݨ واسطے آندے ہو؟ حاضری دینے کے لیے آتے ہیں، جو دل کی مراد ہوتی ہے وہ سائیں لوگ اپنی بدولت کر دیتے ہیں۔ اچھا۔ تے مطلب کیڑھے کیڑھے ݙینہہ آندے وے اور کݙݨ کݙݨ آندے وے مطلب؟ اکثر جمعرات کو آتے ہیں۔ آپ کو پہلے بھی بتایا تھا کہ آج چھٹی کی تھی، اس لیے میں ادھر آ گیا۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ جیڑھے لوگ اللہ دے ولیاں دے روضے تے آندے ہن، انہاں کوں کیا ملدا ہے؟ دلی سکون ملتے ہیں۔ کئیوں کی منتیں ہوتی ہیں، وہ پوری ہوتی ہیں، وہ آتے ہیں آگے۔ یعنی لوگ اپݨیاں پریشانیاں، کیونکہ اڄ کل مطلب ہر شخص پریشان ہے، ہک واحد جگہ ہے اللہ دے پیارے ولی، کیونکہ جنہاں نے اللہ کوں منایا ہے اور اللہ کوں، مطلب اللہ دے دوست ہن، انہاں دے روضے تے انسان کوں سکون ملدا ہے۔ اچھا، تساں کیا سمجھدے وے کہ ایں مزار دے اُتے مطلب کیڑھا کیڑھا ایسا کوئی مسائل ہے، کوئی مشکلات ہے لوگاں واسطے، کیڑھی کیڑھی پریشانی ہے؟ ادھر یہی ایک ہی پریشانی ہے جو میں نے آپ کو پہلے بتائی ہے کہ پانی کی پریشانی ہے۔ پاݨی دی کیا پریشانی ہے، ذرا ݙسیسو؟ جب حاضرین آتے ہیں نا پانی باہر سے، انہیں مطلب لنگر کا کوئی نظام نہیں ہے، پانی کا انتظام نہیں ہے، گرمی ہوتی ہے، یعنی کہ حاضرین زیادہ دکانوں سے پھر استعمال کرتے ہیں، لیتے ہیں۔ یعنی اتھاں پاݨی دا وی کوئی صحیح طریقے نال ریگولر انتظامات کوئی نہیں، اور ݙوجھے نمبر دے اُتے لنگر خانے دا وی پراپر انتظامات۔ اچھا، ݙوجھا میرا سوال اے ہے کہ جیڑھے زائرین دور دراز توں آندن، پاکستان توں یا پاکستان تے ٻاہروں، کیا انہاں نال اتھاں دربار دے اُتے کسے قسم دی کوئی زیادتی یا کوئی ناجائز منافع خوری والا کم تاں نہیں تھیندا؟ نہیں جی، وہ کام نہیں ہے۔ اچھا، یعنی اتھاں صرف ایہہ مسائل ہن کہ اتھاں کوئی لنگر خانے the proper انتظام کائنی، تے اوں توں بعد اے ہے کہ اتھاں کوئی پاݨی the proper انتظام کائنی۔ ایں ٹائم تساں حکومت بالا کوں کیا پیغام ݙیسو کہ کیونکہ اتھوں لکھاں اور کروڑاں روپے جیڑھا اوقاف گھن کے ویندا ہے ایں دربار دے اتوں، لیکن دربار دے اُتے ہک ٹکا ہی خرچ نہیں کریندے۔ ایں موقع تے کیا آکھسو حکومت کوں؟ یہی کہیں گے کہ حکومت ایکشن لے، حکومت اپنا ان جو سوال ہیں ان کو درست کریں۔ ہاں جی بابا جی، تساں کیا سمجھدے وے کہ اتھاں کیڑھی کیڑھی چیز ایسی ہے جیندی ضرورت ہے اور ہووݨی چاہیدی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی کے انتظامات اور یہ لنگر کا انتظامات۔ اچھا۔ اور جو زائرین آتے ہیں ان کے لیے بیٹھنے اٹھنے کی جگہ کا انتظام، باقی صحیح ہے بالکل۔ اچھا، عرس دے دوران جیڑھے لوگ آندے ہوسن، انہاں دا کیویں مطلب سیٹ اپ ہوندا ہوسی؟ عرس دے دوران او کیویں اتھاں اپݨا رہوݨ ٻہوݨ دا اور گزر بسر کریندے ہوسن؟ او پرلے پاسے ہے پئی جگہ، اے جگہ ہے پئی، اندر سائیں ہوراں کول جگہ ہے پئی، اتھاں ٻہوݨ دا انتظام ہے۔ اور ݙوجھا اڄ دے پروگرام دے ساݙا ہک سوال ہے کہ پاکستان دے او کیڑھے ݙو ایسے شہر ہن جتھاں مزارات زیادہ ہن؟ لاہور۔ اچا ٻولو ذرا۔ ملتان۔ ملتان اور لاہور۔ اچھا، ٹھیک ہو ڳیا۔ جی ناظرین، جیویں کہ میں تہاکوں ݙسیا کہ اساں لوگاں کول ڄاݨدے پئے سے اتھوں دے مسائل کہ دربار عالیہ دے اُتے کیا مسائل ہن، آوݨ والے زائرین دے نال کیڑھی کیڑھی ایسی مشکلات ہے جیڑھی انہاں کوں اتھاں ملدی ہے۔ اور اوں توں بعد اڄ دے ٹاپک دے وچ، اڄ دی ڳالھ دے وچ ساݙا سوال ہے کہ پاکستان دے او کیڑھے ایسے ݙو مزار ہن جتھاں، ݙو ایسے شہر ہن جتھاں مزارات زیادہ ہن، لیکن خوش قسمتی دی ڳالھ اے ہے کہ او ݙوہیں شہر سرائیکی وسیب دے وچ موجود ہن۔ اساں ایں سرائیکی وسیب دے لوگ بڑے خوش قسمت ہیسے کہ برصغیر دے وچ او ݙو شہر ایسے ہن جتھاں 1.25 لکھ، جیویں آکھا ویندا ہے، 1.25 لکھ ظاہر، 1.25 لکھ باطن ولی ہن۔ او ہک شہر ہے، سب توں پہلا شہر، ایسے شہر ہن جتھاں مزارات زیادہ ہن۔ بھائی جان، ݙسیسو کہ پاکستان دے او کیڑھے ݙو ایسے شہر ہن جتھاں مزارات زیادہ ہن؟ ملتان، اوچ شریف۔ ملتان اور اوچ شریف، پکی ڳالھ ہے؟ پکی ڳالھ ہے۔ جی بھائی جان، تساں کیا آکھسو؟ ہاں، یہی ڳالھ صحیح ہے۔ تھوڑا اچا تے ٻول کے نا۔ اوچ شریف۔ اچھا، اچھا۔ ہاں۔ توهان سنڌي آهيو؟ ها، سنڌي۔ پوءِ سنڌي ۾ ڳالهايو، اهڙي ڪا ڳالهه ناهي، اسان جو چينل سنڌ ۾ به هلندو آ۔ اڇا۔ ٻڌايو، پاڪستان ۾ ڪهڙا ايسا شهر آهن، ٻه شهر جهڙا جاتي درٻارون زياده آهن؟ شاہ عبداللطیف۔ ها۔ اور بھٹ شاہ۔ پاڪستان ۾ ٻه شهر ڪهڙا ايسا آهن جاتي مطلب مزارون زياده آهن؟ ملتان۔ هڪ ملتان۔ ٻيو؟ ٻيو اوچ شريف۔ ها جي ناظرين، ساڏے نال سندھ توں آئے ہوئے مہمان جیڑھے ایں ٹائم ملتان شریف دی سرزمین تے، سب توں پہلے تے میں انہاں کوں ویلکم کریساں، کیونکہ اے او شہر ہے جتھاں پوری دنیا دے وچوں لوگ آندن۔ لیکن بھائی جان، تساں کیا سمجھدے وے کہ اتھاں جیڑھے لوگ مطلب ملتان دے وچ زیارتاں کرݨ واسطے آندن، درباراں دے اُتے انہاں نال کسے قسم دی کوئی زیادتی یا انہاں نال کوئی ناجائز منافع خوری والا کم تاں نہیں تھیندا؟ نه نه، ڪوئي مطلب نه، ڪوئي نه، ڀلو سلوڪ ڪندا آهن، تمام بهترين آهي، ته تمام سٺو مهمان نوازي آهي، بهترين سلوڪ هوندو آهي اسان سان. تساں کیڑھی جگہ توں آئے ہو سندھ توں؟ شڪارپور سنڌ تي. شڪارپور توں۔ اچھا، اچھا، اے ݙسیسو کہ اڄ دا سوال اے ہے پیا کہ پاکستان دے کیڑھے ایسے ݙو شہر ہن جتھاں مزارات زیادہ ہن؟ ایک ملتان، دوسرا اوچ شریف، یہ دونوں شہر ہیں۔ جی، تساں وی ݙسیسو جناب اڄ دے سوال دے بارے۔ هڪ ملتان، ٻيو روهڙي. ہکڑو ملتان، ٻیو روہڑی۔ ہاں جی بھائی جان، تساں ݙسیسو کہ پاکستان دے ݙو ایسے کیڑھے شہر ہن جتھاں مزارات زیادہ ہن، اور ایں ٹائم ماشاءاللہ تساں شمس بادشاہ دی نگری چ موجود ہیوے، ایندے بارے چ وی ݙسیسو کہ اتھاں آوݨ دا کیا مقصد ہے؟ ملتان شريف ٻڌون ٿا ۽ اچ شريف ۾ جيڪو آهن زياده مزارات آهن ۽ هتي درگاهن تي آهن، غوث پاڪ ذڪريا جي درگاهه تي ۽ شاهه شمس تبريز جي درگاهه تي آيا آهيون. بلڪل صحيح آهي ماحول، هر شيءِ اوڪي آهي. اچھا، اے ݙسو کہ جیڑھے لوگ درباراں تے آندن، اللہ والیاں دے روضے تے آوݨ دا مقصد کیا ہے؟ کیوں لوگ آندن؟ بس الله کي راضي ڪرڻ جي لاءِ ۽ جيڪو آهي اميد کڻي ڪري اچون ٿا، الله پوري به ڪندو آهي. جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جیویں کہ تہاکوں پتہ ہے کہ اڄ میں تہاݙے واسطے پروگرام گھن کے حاضر تھیاں وسیب دے رنگ، اور میں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز۔ اور اساں تہاکوں معلومات ݙتی شاہ شمس سبزواری دے روضے دے اُتے جیڑھے مسائل ہن، انہاں دے بارے چ وی اساں لوگاں نال ڳالھ بات کیتی، اور کجھ سوال ہن ساݙے لوگاں دے نال، اساں او سوال وی لوگاں دے نال کیتے۔ اور اساں تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین، اڄ دا تہاݙے واسطے بڑا خوبصورت پروگرام گھن کے آیا ہاں، جیندے وچ بڑی ساری ہک معلومات آئی کہ پاکستان دے وچ او ݙو شہر کیڑھے ایسے ہن کہ جتھاں مزارات زیادہ ہن۔ لیکن میں تہاکوں ݙسیندا ونڄاں کہ اساں خوش نصیب لوگ ہیسے، او ݙوہیں شہر سرائیکی وسیب دے وچ ہن، سرائیکی خطے دے اُتے ہن۔ اور ہک شہر دا ناں ہے ملتان شریف، تاریخی حوالے دا وی بہت پرانا شہر ہے، اور ݙوجھے شہر دا ناں ہے اچ شریف۔ اچ شریف اور ملتان شریف ݙوہیں سرائیکی وسیب دے وچ ہن، جتھاں کہ اگر اساں اے وی آکھوں تے غلط نہ ہوسی کہ برصغیر دے وچ اگر سب توں زیادہ زیارتاں ہن، درباراں ہن، تے او انہاں ݙو شہراں دے وچ ہن۔ بہت شکریہ۔ ایسے ڈھیر سارے پروگرام ݙیکھݨ واسطے تساں ساݙے چینل دا وزٹ کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریسو۔ جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز تے ساݙی۔